لا، الحكاية في الليل وفي وقت فيه الخضار. الكازيرنا كيما قبل ما يجي كي شغل وكأنها تبدلت هيئتها من بداية الرؤية لنهايتها. في البداية وكأنها كازيرنا اللي كنت فيها ندرب فيها في أم البواقي، وكأنني خرجت، وكأنني درك راني رقدت في آية اللي ربما ما فهموهاش اللي كنت نحكي برك. طيب أنا رقدت وهاك شوية دخلت في المنامة، ولا ما دخلت فيها الصباح، مرهق مرهق مرهقين أيامات تاع stage تعرف. وكأنني نشوف في روحي وكأنني نضت من النوم وخرجت، فخرجت ندور. الكازيرنا تشبه للكازيرنا وما هيش الكازيرنا، وبقيت ندور. طف نلقى فيها أكرمكم الله slip militaire. كانت الدعوة وكأنها نظيفة، الجو هايل كذا، عاد نعمل جولة برك. بدات من ثم l'enquête، بديت نونكيتي، لأنه slip هذاك عاد نهزو نطيشو فيه الآخر برك من باب النظافة. رعيت على عود، رحت جبت عود وعاد نهزو نطيشو في تاع la poubelle. حصيلو هذا منين شفت كيما هكا نلقى الحكاية مسخة، نحسب فيه وسخ، نحسب فيه واحد كك على روحه، ومن بعد لبسوا دار بيه مش عارف انا يعفن فيه سمانه والله واش كان، ومن بعد طيشوا لانه كش ما عنده واحد من l'habillement يجيب له ولا باش يبدل. ف منين عاد نطيش سما اقول في داخلي وكانني سبيت، عاد نهزو بعد نلقى الضربة مش من اللورا، الحكاية من القدام. طبعا ربما شايف ال slip militaire كيفاش داير. منين ضربت هذاك واش قلت انا لابسو مقلب، هذا لابسو بالمعكوس يعني، ما يحب لك باش تلبسو تبان تشخميطه من قدام هكا، ماهيش حكاية. لكنه كي ثبت لقيتها باللي ماهيش وسخ. ثم عطيت لها طبعا شوية تحليل وش يقدر يكون وش يقدر يكون، نلقاها الحقيقة دم معفن. سما واحد كان مريض ب l'affaire وبدا هاو دم ربما قيح ايضا ربما كذا، طف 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 طف. لانه استغفر الله اللي نوضني، وكانه الشيء اللي نوضني من الفراش هو صوت صراخ عياط تاع واحد، يا يا ما خلانيش نرقد. يا ودي يسكت علينا، وكأنني في الفراش ونقول يا ودي يسكت يا ودي يسكت، ما حبش يسكت. هيا قلت لازمتني نوض له ونخرج له، لكنه نايض وخارج ماهيش بالكومبا، بقندوره بقميص حجازي، مانيش عارف واش راني داير على راسي ولا لا، لا ما على باليش بصح وكأنني هذه نتولى له غير كي نمد ايدي، لانني مش مركز في اللبسه. انا مع فتحت الباب قد نتاع الشالي، لانه كشغل اونغار دايرين des hangars، وحبس هذا ولي هنا يعني حتى خرجت، حتى نوضتني من الفراش وخرجت. وش هي المصيبة الكحله هذه؟ وعاودت رجعت هذه قبل الحكاية تاع نخرج ونشوف هذاك ونفهم الحكاية تاعو واش راهي بها، وقبل ما يجي الشيطان. هو سكت، رجعت انا باش نرقد، انا حطيت راسي قد وبدات l'alerte فليشه. خرجت قلت نروح حتى نلقاه، قال ودي حبس عين. لقيت صاحبه مش هو، هو كي شغل بنين واحد البراكه هكا او الداخل وهو الساطر، وصاحبه هاو خارج كي شغل يحوس على حاجة وغيبت له وش يحوس. لكنني كي شفته وكانني عرفته، نعرفه ويعرفني. بعد قربت له قلت له اش كاين هذا؟ ما هو جاي يجري باش ما يخلينيش نقدم ونشوف. قلت له اش كاين هذا؟ قالوا صاحبي مريض برك وكذا وسامحونا لا ديرونجيناكم وكذا باش يبرد الحكاية. قلت له ما واش مخلينا نرقدوا صاحبي. قال لي دوكا عليا هذه، قال لي غير نروح ما تدوخش راسك غير روح، هو باش يخليني نروح برك ما نروحش واش نشوف اش كاين. قال لي عليا دوكا يسكت وما عادش يدير. مالا قلت له روح دير لها باب راي خلينا نرقدوا شوية. الواحد قلت له صبح خدام وكذا. تروحت انا عن نحط راسي قد قد، عاود دخلت للشالي، عاد نحط راسي قد قد، ناض l'alerte. قلت له هذه ما فيهاش بعد. عاودت خرجت رحت لهم، نلقاه خارج، مع رحت له قد قد، قال ودي سامحونا راه ما نجمش وراه كذا وذرك نروحوا من هنا خلاص. قال لي طفك شوية، خرج هو وياه بالذراع يمشي طاف طاف، والاخر يساعد فيه وحيران، حاير حاير عليه صح. يعني من خلال حتى الرؤية هذه المنافقين يحيروا على الدجال ويضربوا عليه باستماتة، لانه هذا اللي قلت لك بقى، لانه حتى كي ناض هذاك الهيكل تاع بعد ما ركب الشيطان في الجثة، كي ناض بهذاك الهيئة الوسيمه وكذا، جا ناض حبه حبه normal، هذاك البوشيه قدك موس كانت في صدره، يا نحاها دير هك طيشها من هي، وجا يمشي حبه حبه حتى نلحق عندنا، ضرب على كتاف اللي كان حذايا، ما هو على اليمين تاعي انا قبضته منه، ضرب على كتافه قال له انا على بالي باللي راك صاحبي. وجا هكا حذايا وكانه كاين ضوء كيما هذا، او شيء ضوء مدور كبير وعلى علو تاع واحد المترتين ولا مترتين ونص، وكانه couloir هكا مترتين ثاني تاع جر، جر منا وجر منا، دوك تاع اللي يقصوهم يلقموهم تولي كي شغل حيط اخضر، ولكنه عاليين واحد زوج مترات ولا مش متر ولا متر ونص، واحد المهم اكثر من زوج مترات. ومن بعد وقف كيما هكا ما بيني وبينه هالمسافه بالكثير متر، بالكثير هك العين، نقول في العين، ولكنه هو اوطى مني واقصر مني. قلت حددت طوله باللي راهو متر و70 بالضبط، ما يزيد ما ينقص سنتيم. هذا السي المسيح الدجال وسيم معتدل، مليان هو في الجسد نتاعو هك مليان، ومن الجور الشغل المدحدح، ماهوش باين عليه مضا ولا كتافو عراض ولا يعراضوا شوية كما هكا، ولكنه يدوروا لانه ملحم، ملحم مش سمين مش خشين، مليان مش كما حالتي هكا، ولكنه ماهوش مبزبز، اللحم مرخوف هذاك هكا عرض بلا ما كان والو، لا لا شغل وسامة بعد في الجسد وامتلاء وتناسق. غير عنه عينه اليمنى هذه، عينه هذه مقفولة وجاية شغل متوسطه، ما هي داخله ما هي خارجه، ومقفوله فقط، حتى شفاره بانوا وكانها راقد هك. عينه هذه اللي مفتوحة، وفي المم نتاع عينه هذا خارج فيه نتوء هك زايد قد هك وخضره، تقولها تخمة، تخمة نتاع واحد مبركل. باقي واقف ويخزر فيا هك، وانا نخزر فيه. بدي الاولى نخزر خزره تاع قرايه تاع وعاره، بعد تاع راني مهيئ لك لاي شيء، بالعكس قلت راني قابض روحي شد روحي حتى ما نتهجمش عليه، لانني كنت ناوي عليه بعد. لكنه ما حرك حتى سكنه، حتى هذيك قراها فيا، على هذيك ما حب صبعه ما هزوش، وانا اصلا كنت ناوي له كان يهز ايده هك ننفضه. طبعا مانيش هنا نقول لك باللي راني واعر ولا اتركها، اضرب بكفاءتي وبسرعتي، واصلا هيأت روحي لها، لكنه قاعد هادي واحد 5 دقائق هكذا. من بعد ما قال لي ما قلت له هذا نتاعو او شعره قصير قد هكا، موش قد هكا قد هكا، فيه تجعد من اللي شعرهم شغل يكريبي ليه ليه، وهذو هنايا فارغين، وعنده جبهته ثاني عريضة، وهو راسه رايح الاستطاله هك، وهنا الذقن نتاعو عريضة فيها العرض، لكنه متناسق في الملامح نتاعو، نيفو لاباس به رايح الكبر هكا وطويل، ماهوش محشوش ولا صغير ولا، شواربو ثاني متوسطين، معتدل. فيه وسامة، ولكنه محفف. نعم محفف، مرازي ال moustache ولا اللحية. طبعا هذه تقدر تتبدل في الواقع، يقدر يكون باللحية وبال moustache، لكنه في المنام شفته مرازي. ايه، وما من الجور اللي عنده الشعر اللي هنا في رقبته، شعره شغل وكأنه من اللي متحوفين، حتى كان يخلي اللحية تكون متحوفة. ايه، رقبته متوسطة، ما هي خشينة ما هي ضعيفة، ما هي طويلة ما هي قصيرة، كلش متوسط فيه، ويعطيك انطباع تاع واحد عند روحه ثانية، لكنه عند روحه ذاك في الجسد اللي أقوى من الجسد، القوة اللي عنده دخلانية، الماركة تاعو هذا قوة دخلانية. من بعد دار وراح يمشي في ال couloir هذاك، طبعا اني كيما مثلت لك، راح عاود راح يمشي كيما هكا، ضرب واحد 8 مترات هكذاك، 8 10. ال couloir هذا اللي راهو رايح هكا من خضار ومن خضار، كي بعد ما يلحق 8 مترات يدور couloir منه و couloir منه، لانه كاين حيط واحد اخر اخضر كيما هذا، كيما باش الجر مقابل دايرتي هاك، راح على اليمين. طبعا هذه عندها وش يقابلها في كلام سيدنا النبي، لكنه بعد ما دار وأمنت أنه ماهوش عاد يولي بسرعة، ما تكفيه السرعة حتى لو كان ينوي، وحتى لو كان ندور، حتى لو كان ينوي ويجي بسرعة نتفطن له، لأنني داير alerte في الحواس نتاعي. خلاص ما عادش عنده الوقت يكفيه نمرق له وندور له وناخذ اجراءاتي ونطاكي نتهجم، ثم ما عادش كاينه منه خشية. بديت هذه الشخصية وكانني شايف، كانني نعرفها الاوصاف هذه، مش شايفها لكنني نعرفها. بديت طلع هذا مش المسيح الدجال، المسيح الدجال اعور كذا طاف طاف، ولكني شغل تفكرت الرواية اللي تقول في جبينه كافر، جبينه كافر، وانا في النوم وندير هك، نط عليها في الواقع مداير كيما هك، كيفاه ما انتبهتش لهذه؟ كيفاش ما انتبهتش باللي راهو المسيح الدجال؟ لو كان جيت واثق يعني باللي راهو هو، يعني على بالي باللي راهو عاد يكون هو، هذه كنت ما نطلقوش بعد، ما نخليش يروح اصلا، ما نخليش يتم وقفته، ما يجي يتحرك يلحق عندي لهنايا، نكون اللي كنت موجدهم له نسربيهم له. ومن بعد واش كان يكون؟ طبعا ما طلعناش فيها. نص مغيوظ كيفاش ما ضربتوش حتى بكف. ومن بعد عييت نتفكر، او في جبينه كافر، بصح قلت انا ما شفتهاش، وما شفتهاش حقيقة كافرة. لكنه مؤخرا كاينه واحد الفكرة، يعني طبعا كي طرحت هذه المسألة عندها عامين ونص ولا 3 سنين، قلت احتمال باللي راهو لعل في البداية، لعل وعسى في البداية ما تكونش مكتوبة حتى يدعي الألوهية، نعاد يقولوا بها الآن. اني قلت لكم راهو زين، من زين راهو زين، باش ما تغروش ولا تستناو انكم تلقاو واحد مشوه ولا الملامح مريقله بعد. وحتى في احنا كيما نقولوا زين ونقولوا مسرار، يعني الجلد نتاع اللحم هذا تاع وجهه تاع رقبته تاع كذا مكسر مطوندي بعد، يعني املس، ما هو مقعر ما هو محبب، املس، الان فيه هكا تاع السر، وهذيك اللي دير له شوية جاذبية.